ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. ۋاشىنگتوندا قار يېغىۋاتىدۇ. 24 سائەت ياغىدۇ دەيدۇ. دەسلەپتە بىز بۇ مەنزىرىنى ۋەتەنداشلىرىمىز بىلەن ئورتاقلىشىشنى نىيەت قىلدۇق دېگەندەك، ئەمدى بۇ بىر تەبىئەت، تەبىئەتتىكى گۈزەللىك، لېكىن بىزنىڭ تۇيغۇمىزدا بۈگۈن گۈزەللىك نېمە؟ ئۇ نەرسە تازا كۆڭۈلگە ياقمايدۇ، چۈنكى ئۇيغۇر داۋاملىق ئۇ مۇسىبەتتىكى مىللەتتۇر. شۇنداقتىمۇ ئەمدى تەبىئەتكە چىقتۇق. ۋەتەنداشلىرىمغا بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەنى باشلاي. سەي ئىڭۋېن خانىم بېيجىڭ بىلەن جۇڭگو ئوتتۇرىسى سۈركىلىش ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ۋاشىنگتون. 2016-يىلى تەيۋەندە ئۆتكۈزۈلگەن سايلامدا دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى زور غەلىبىگە ئېرىشىپ، سەي ئىڭۋېن خانىم پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ، ۋاشىنگتوننىڭ ئالدىغا بىر جىددىي مەسىلە ئېلىپ كەلدى. ئۇ بولسىمۇ بېيجىڭ بىلەن تەيۋەن، تەيبېينىڭ سۆھبەتنى داۋاملاشتۇرۇشىنى كاپالەتكە ئىگە قىلىپ، بۇ رايوننىڭ مۇقىملىقىنى قوغداشتىن ئىبارەت بىر مەسىلىنى ۋاشىنگتوننىڭ ئالدىغا قويدى، دەيدۇ خەۋەردە. ۋاشىنگتون شۇنىڭدىن كېيىن تەيۋەنگە ئالاھىدە ئەلچى ئەۋەتىپ، بېيجىڭ ۋە تەيۋەنگە سىگنال يەتكۈزدى. ئۇنىڭدىن باشقا، بەزى كۆزەتكۈچىلەر شۇنىڭغا دىققەت قىلدىكى، تەيۋەندە دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنى قوللاش ۋە زور كۆلەمدە سايلام بېلىتى تاشلاش ئارقىلىق، مۇشۇنداق بېلەت تاشلاش ئارقىلىق، مۇشۇ قېتىملىق سايلام ئارقىلىق تەيۋەن خەلقى جۇڭگونىڭ بىر جۇڭگو تەبىرىنى ياكى بىر جۇڭگو توغرىسىدىكى سىياسىتىنى ياكى بىر جۇڭگو سىياسىتىنى رەت قىلدى. تەيۋەن خەلقى بۇ قېتىم تەيۋەندە پىرېزىدېنت سايلىمىغا قاتنىشىپ، پىرېزىدېنت سايلاشقا بېلەت تاشلاپ، مۇشۇ ئارقىلىق سەي ئىڭۋېن خانىمنى سايلاپ چىقىپ، يەنى دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ باشلىقى سەي ئىڭۋېن خانىم سايلاپ چىقىپ، جۇڭگونىڭ بىر جۇڭگو سىياسىتىنى ياكى بىر جۇڭگو ئېنىقلىمىسىنى رەت قىلدى. بېيجىڭ ۋە ۋاشىنگتون بۇ پاكىتقا توغرىدىن توغرا يۈزلىنىشى كېرەك، دېيىلدى بۇ خەۋەرنىڭ كىرىش سۆزىدە. جۈملە باشقىچە ئېلىنىۋاتىدۇ، دىققەت ۋەتەندىشىم. بېيجىڭ ۋە ۋاشىنگتون بۇ پاكىتقا توغرىدىن توغرا يۈزلىنىشى كېرەك، دېدى. خەۋەرنى داۋاملاشتۇرىمىز. سايلامدىن كېيىن پىرېزىدېنت سەي ئىڭۋېن 92-يىلدىكى ئورتاق تونۇش پىرىنسىپىنى قوبۇل قىلمىغان ئەھۋال ئاستىدا بېيجىڭ بىلەن ئۆزئارا قانداق ئالاقىدە بولىدۇ؟ دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئالاقىلىشىش يوللىرى بارمۇ يوقمۇ دېگەن مەسىلىگە ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئامېرىكىدا برېژنېۋسكىي ئىلمىي جەمئىيىتىدە نۇتۇق سۆزلىگەن دېموكراتىيە تەرەققىيات پارتىيەسىنىڭ كاتىپى ۋۇ جاۋشى ئەپەندى ئالاقىدار مەسىلىلەرگە جاۋاب بېرىشنى خالىمىدى. پوزىتسىيەسى ئىنتايىن ئېھتىياتچان بولدى. كاتىپ ۋۇ جاۋشى ئەپەندى يەنە بىر ئاز ئاغرىنىش بىلەن مۇنداق كۆرسەتتى: مەن قانچە تەكىتلىسەممۇ، جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتى تەيۋەندە ئۆتكۈزۈلگەن بۇ قېتىمقى سايلامنىڭ قىزىق نۇقتىسى ئەمەس. لېكىن مەتبۇئاتلار دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى تەيۋەندە سايلامدا غەلىبە قىلغاندىن كېيىن، جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتىنىڭ يۈزلىنىشىگە كۆپرەك دىققەت قىلدى، دەپ كۆرسەتتى كاتىپ ۋۇ جاۋشى. لېكىن بۇ مەسىلىگە قارىتا ئامېرىكا برېژنېۋسكىي ئىلمىي جەمئىيىتى شەرق ئاسىيا تەتقىقات مەركىزىنىڭ مۇدىرى رىچارد بوش. رىچارد بوش بۇ ئەپەندىم ئەينى ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەندىكى ۋاكالەتلىك ئورنى، خىتاي تىلىدا بەنسىچۇ، ۋاكالەتلىك ئورنى تۇرغان كىشى، شەرقىي ئاسىيا ئىشلىرى بويىچە ئامېرىكىنىڭ سىياسىيونلىرى ۋە ئامېرىكىدا نوپۇزلۇق ئەربابلارنىڭ بىرى. شۇڭا تەيۋەن توغرىسىدا كۆپ سۆزلەپ كەلگەن. ئەمدى سىز رىچارد بوش ئەپەندىنىڭ سۆزىگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. ئىلمىي جەمئىيىتى شەرقىي ئاسىيا تەتقىقات مەركىزىنىڭ مۇدىرى رىچارد بوش ئەپەندى تەيۋەندە سايلام ئاخىرلاشقاندىن كېيىن بىر پارچە ئوبزور ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: سايلامنىڭ نەتىجىسى پىرېزىدېنت بولۇپ سايلانغان سەي ئىڭۋېن خانىمغا ئەركىن ھەرىكەت قىلىدىغان سىياسىي كاپىتال تەييارلاپ بەردى. بېيجىڭ تەيۋەندە سايلامدا غەلىبە قىلغان دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسىنىڭ غەلىبىسىگە ۋەكىللىك قىلىدىغان ئىنتايىن زور خەلق رايى ئاساسىنى ئېنىق كۆرۈشى كېرەك. سەي يىڭۋېن خانىمنى سايلىغان تەيۋەن خەلقىنىڭ رايىنى، يا تەيۋەندىكى خەلق رايى ئاساسىنى بېيجىڭ ئېنىق كۆرۈۋېلىشى كېرەك. بەلكى بېيجىڭ سايلامدىن بۇرۇنقى 92-يىلدىكى ئورتاق تونۇش دېگەندەك ۋە بىر جۇڭگو پىرىنسىپى دېگەندەك ئۆزى چىڭ تۇرۇپ كېلىۋاتقان قاتتىق مەيدانى قايتا باھالاپ كۆرۈشى كېرەك. ۋەتەندىشىم، جۈملىلەردە ئۆزگىرىش بولۇۋاتىدۇ، رەڭدە ئۆزگىرىش بولۇۋاتىدۇ، قېنى قويۇقلۇق دەرىجىسى ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. رىچارد بوش ئادەم ئادەتتىكى ئادەم ئەمەس. بۇ نوپۇزلۇق ئەرباب ئادەتتىكى ئادەم ئەمەس. نېمە دەيدۇ؟ ھازىر بېيجىڭ ئۆزىنىڭ بىر جۇڭگو سىياسىتى قايتا ئويلىنىپ بېقىشى كېرەك. شۇنداقلا 92-يىلىدىكى ئورتاق تونۇش دېگەن نەرسىنىمۇ بىر جۇڭگو پىرىنسىپىنى ئوخشاشلا ئويلىنىپ قايتا باھا بېرىش كېرەك دەيدۇ. سۆزنىڭ رەڭ، بېرىلگەن رەڭ، قېنىقلىق ۋە قويۇقلۇق دەرىجىسى پەرق بولۇۋاتىدۇ، ۋەتەندىشىم. رىچارد بوش ئەپەندى مۇنداق ھېسابلىدى: ئەگەر بېيجىڭ تاكتىكىسىنى تەرتىپكە سالالىسا، پىرېزىدېنت بولۇپ سايلانغان سەي يىڭۋېن خانىم رەئىس شى جىنپىڭ بىلەن مۇناسىپ ھالدا مۇرەسسەلىشىشنى خالايدۇ. ئىككى تەرەپ كەڭ قورساقلىق بىلەن ئۆزئارا سىغدۇرۇش مۇمكىن بولىدىغان مۇمكىنلىكنى مەۋجۇت ئەمەس دېگىلى بولمايدۇ. لېكىن بۇ ئىش ئۇنداق ئوڭاي ئىش ئەمەس، دەپ كۆرسەتتى. ۋولكۇچيە گېزىتى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئوبزور ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ياخشى كۆرسۇن ياكى قوللىسۇن، جۇڭگونىڭ بىر جۇڭگو پىرىنسىپىنى قوبۇل قىلىشنى رەت قىلغان دېموكراتىيە تەرەققىيات پارتىيىسى بۈگۈن كۆپچىلىك تەيۋەن خەلقىنىڭ قوللىشىغا ئېرىشتى. ۋولكۇچيە گېزىتى مۇنداق دەۋاتىدۇ: ۋاشىنگتون تەيۋەن خەلقىنىڭ سايلام بېلىتى ئارقىلىق ئىپادىلىگەن ساداسىغا قۇلاق سېلىش كېرەك. بىز باشتىن نېمە دېدۇق؟ ۋاشىنگتون ۋە بېيجىڭ بۇ پاكىتقا دىققەت قىلىش كېرەك دېدۇق. ئەمدىلىكتە ۋولكۇچيە نېمە دەيدۇ؟ تەيۋەن خەلقى بۇ سايلامدا ئۇتۇۋالدى. سەي يىڭۋېن خانىمنى سايلاپ چىقتى. بېلەت تاشلاش ئارقىلىق، دېموكراتىك ئۇسۇل بىلەن سايلام قىلىش ئارقىلىق تەييارلانغان بۇ پاكىتقا ۋاشىنگتون قۇلاق سېلىش كېرەك. بۇ ساداغا قۇلاق سېلىش كېرەك. بۇ جۈملىلەر بۇرۇنقىغا قارىغاندا باشقىچە ئېلىنىۋاتىدۇ، ۋەتەندىشىم. تەيۋەن خەلقى سايلام ئارقىلىق جۇڭگونىڭ بىر جۇڭگو ئېنىقلىمىسىنى رەت قىلدى. ۋاشىنگتون ۋە بېيجىڭ بۇ پاكىتقا توغرىدىن توغرا يۈزلىنىشى كېرەك. ئاخىرىدا ۋولكۇچيە گېزىتى نېمە دېدى؟ ۋاشىنگتون سايلام بېلىتى ئارقىلىق تەيۋەن خەلقى ئىپادىلىگەن ساداغا قۇلاق سېلىش كېرەك، دېدى. ۋەتەندىشىم.